سلام دقير رحلات تخاتلتي علنا سمتكال نخلهم إيرتان حواتين أعاتين أويشتنا وصاين تقمطو سلامن فقرن تعنا قسانتن يمنيلكم اتخل جزي كباهم زرغ بزرلخو تسفان مورالن حابون نحن اتتوبني هناتن رئيتون كيمزغنكم حل فايدلن أبزا جانل زيا حديش زخونكم سبات سابسكرايب بمقبار تخاتلتي نازي جانل نخدكونو بخبري نعدمكم كم تلمود كل جزي كنتك اسن كنتسن كلنا ኤርትራውነት ኩሉ ጊዜ አብልብና ይኹን اسمع ما نمسب ولا قح يبلو قداينا يكون اوكي ود مسحله ود قالو ايسرحني دغ عفات وزي ابز قالسنا ازي دبحال اتحساسبا كلون يبلو غحف زلو ነገራት ሰብ እንታይ ኢሎም ገለ መላይ ገነ ዘገድሰኒ ስጋ እንታይ ትብላ አለህ ዘገድሰኒ አለ እንታይ ይብላ አለህ ዘገድሰኒ እጂ እቶም ካሮ ሰባት በቱ ዝበልዎ ንዑ እንዳ አትቃለሶ ምበር ንሶም ኮምስ ዝበሉሲ ነዚ ክትጣባቀሉ ግን አይገባን بتنكحت ማለት بتعبيت انت تكبر مش نعي لمنم إيرترا وشمرو إحكا دحر هجي حنتي تقبرنيها بتنكحت بتعبيت لمنم إيرترا وسي حنتي تقبرنيها منم إحنا عمي ديرنا خسيسنا نرقع على الكهاء تصبه تبيتشن نبزحيه كم عن تزاكل يخيد بزح ناتون ولا 100 شيء يبزح ولا 10 مليون يبزح ولا عند حزب إثيوبيا 120 مليون يبزح حنتي تقبرنيها كم تقبل تخصي بزغطامي انا بمتكلين بحاجراوينتين ثانيه يزنبر سبي كمان مريتراوي ها حاجري كتلم علين حاجري كتنبرلين كنتم جغانو اريتراواني هواتي ها اوغنوم قدم حاجرين قدم منغستين كوينه ينبر مالت بطليان بدبي بكايرو غيركا تتطويها ادمئتاو أدعتي خا سنة سرعة غيركا بيتسب كاريخا خندت ملس محاور نايز سرعات عندي مقابري نايز سرعات كوينكا بتوم بزي سرعات أبسق أي زركبو سبات نعوم عشقالال اندا غيركا تريتنينج اندا غيركا تقصل انت هونكا بهقفن متسكاينا حجي سلسل حمشن شاحتي تلو سلسل حمشن زي منقو صحيح كم بحال ما مقوعي قرعرع ما شطاقي وهللوذ قرعرع تعريفو كم بحال في من وانشار شط عبدنا يقول يمتعمن كي وهللو زتعمن إلا نوديهن من يغطت عن هجي من تعيم أسل دغط وهلن كم قال لي أنا قال لي خير لنا أنا فقد في الدرجات كي نحن عندنا محضرات جنزب هذا ما يلقى يتأكد يريفو زقود دايزي من يا جنزب كتب من يا حج غابي أتركب تسلي إذا بدي زبرت حضرت بنت أورا جل ما قبرت تغيد بقبلها مسوع تنكسن قال لي لندن عبد الانجليز سفيرة قال لي مكسيكو خفيرة ولا وانج عالم كتريعة من يخكتاتلو زبدايز يلا فنيتو نزي من غيرو هاجراوي كت عبلك فرح عبلك فرح عبلنا يخما يزقطو خد كدو جمعنا عبلنا زي كان نقول هنا خصص الحيلين بقرب أبي عدها أبي رواها أجملني له أتكتني أبي دونها أبي دونها إريتراي عدي عجزهم جقا كمينا عجزهم ساي أما كان يفتر بسرا عبدو يفتر بسرا عم صحي فتر مسرا عن سماي فتر خشرا اي تتقابل فتوان ويمولو داك ماي كيتل لذي سبزي نسخة تخصلو زلها مهنيات انتاين يوناس حصر بيلكا انا دخصر اللخو سبزي عب ايرترا دأسروم سوات علو بوشتي زرخبوني دوكيمنتد غيري نابتل على بيت فرن خبصو كله لني زي اسبياناج ወይ ድማስ ናይስ ለላ ስራ ህግደፊ ዝገብር ኣብ ኤሮፓ እዚኦም ትሪኦም ዘለና ደለኻ ንዓሹ ይህዋት ኣብ ቃልስና ጽሩይ አይምሮ ንኽህሎም ለይትን ማዕልትን ዝጉስጉስ ደሎ ሓደ ቀንዲ መጋበርቲ ማሕወር ህግደፍ ኣብ ኤሮፓ ህግደፍ ክስዓር እንተ ኮይኑ ኣብ ኤሮፓ ዘሎ ሰንሰለታዊ መንገዲ سليا هجدف يكون معور هجدف يكون فاينانس هجدف يكون حابوها يكون وده حابوها السوق كنسل علوه أبيرترا خن أول أنت هنا مجمرة عبز سدت زلو معور هجدف وينهم زجلجلو أبيرترا خيرهم دما كانوا تبيت سبز أسرو
ንሶም ኢና ታርጌት ንገብሮም ዘለና ኣብ ትሕቲ ጽላል ስደተኛ ዝነብሩ ዘርሰናይ ጥራይ ኮነን ኣብ ስዊዘርላንድ ካልኦት ከኣለው ማዓት ኣለው ማዕውር ናይዚ ስርዓት ዝኾኑ ንሶም በባዕድኻ ክቐርቡ እዮም ፍርዲ that's all እሳ እቲ ቀንዲ ዕላማ ናይ ዘርሰናይ ኣኸለ that's good enough ናይ ردهلا ولا حنت نعي كينو ولا حنت عشان تقتسلن ማለት ዘርሰናይ ጸላይ ተኮይኑ ጸላይ ከም ጸላይ ዝረያ ነው ሰብዚ ዋጋ አብቃሱን ካብዓጆም ብላክ ምሳር ጀሚርካ ወለደና ምስራፍ ጀሚርካ ኣብዚ ቃሲ ብዙሕ ጽይቅ ገበረ ዘባላሽ ወሰድ ነዚ ሰብዚ ክካላኸል ዝፍትናይ ጸላይ ሲምፕል ቆምጦ ማለት ነዚ ሰብዚ ክካላኸል ዝፍትናይ መቃልስታ ይኮነ ሎጂክ ኢዚ ኦኬ አቦያ ደ በሐጎይ ከነውር ክጸርፍ ዝውዕል ጆምብላ ከእሰር هديشين اندامله يلا اتوا زبل زنبرسب مقالسه يكون هيك افتحت سكون اول من يخسيسو ايغد سناي ولا شيطان وسوسو ايكون نيسياسي قالس الله غندابله زخصو زلسب نيسياسي دغفالو غندابله زخصو سنزرسناي انا اقامسلو مستغدفالو مس زخصو زلو غدفالو عايز اقد سنه تخسمبر من كسيسو ولا ايغد سنه من كسيسو ولا ان شاء الله شيطان يكوسو كم زركو عندي ولا اساسي يكوسو هل كتن من كسيسو عايز اقد سنه ناتو خسي عايز اقد سنه زرسناي ቅድሚ ናብ ተሕሰና ምእታውና ንቁርብ ግዜ ጠፊአኩም ደቂ ረሓላት ዳግማይ ተመሊሰለኹ ከም ናይ ቀደምና ክንቅጽሊና ኣብዚ ማስ ሚድያ ብዙሕ እንዲዩ ክበሃል ቀንዩ እቲ ሓደ ክእስር ኣለዎ እቲ ሓደ ወረቐቱ ክምንጠል ኣለዎ ኮታ ዝብልዎ ዘለው ንሰምዖ ኣለና እዚ ኩሉ ጉያ ንምንታይ ስለምንታይ ናይ ሓደ ሰብ ሕማቕ ትምነ ውጥቀቱ ስለምንታይ ትምነ ኣብዚ ሰሙናት እዚ ንሓውናን ብጻይናን ዘርእሰናይ ግርማይ ክሲ መስሪትና ኣሉ ክኽሰስ ኣለዎ ንሰማዕ ኣለና ዘርእሰናይ ሓውና እንታይ ስለ ዝገበረዩ ሃገርካ ምእታው ወይ ሃገርካ ኦቶ ምባል ገበንድዩ ሃገረይ ምባል ገበንድዩ ናይ ውልቅኻ ጽልእንቲ ሃሊካ ናይ ውልቅኻ እዩ ንዑ ጻልኡኒ ንዑ ኣብ ጎነ ይኩኑ ኣነ ተባኢሰዮ ስለ ዘለኹ ምሳይ ንዑ ተባእሱ ኣይበሃልኒ ዮናስ ንበዓሉ ናብ ኤርትራ ሃገርና ኣትዩ ናብ ኤርትራ ሃገርና ስለ ዝኣተወ ገበነኛ እዩ ማለት ድዩ ናብ ሃገርካ ምእታው ገበን እንተኾይኑ ንበዓሉ ዮናስ ገበነኛ እዩ በዝንሱ ዛረቡ ዘሎ ኮሚ ዝኾን ዘሎ ብሓጺሩ ዘርእሰናይ ሓውና ጽቡቕ ስራሕ ስለ ዝሰርሕ ዘሎ መንእሰይ ከይደናገር ሃገርካ እቶ ብዘይ ሃገር ክብረት የለን መንእሰይ ንኸይጠፍእ ዝምዕዝ ዘሎ ጅግና እዩ ከምዚ ንዝገበረ ሰብ ከተድነቆለካ እምበር ክኽሰስ ኣለዎ ናብ ሕጊ ክቐርብ ኣለዎ ኣይበሃልኒ ዘርእሰናይ ጥራሕ ድዩ ናብ ኤርትራ ሃገርና ዝኣቱ ዘሎ ዘርእሰናይ ጥራሕ ደይኮነ ኩሉ ኤርትራዊ ዜጋ ናብ ሃገሩ ይኣትሎ ይምለሳሉ እንተኾንኩም ዳንዕኦም ዘይተኸስዎም ናብ ኤርትራ ሃገርና ዝኣቱ ዘለኮ መዓት ህዝቢ እዩ እንተላይ ንሶም ገበነኛ ማለት ድዩ እዚ ስልጣንያ ናይ ውልቁ ጽልእ ስለ ዘለዎ ዘርእሰናይ ክኽሰስ ዘርእሰናይ ጸገም ክረክብ ናቱ ድሌት እዩ እንታይ ከም ዝምነየሉ እንታይ ከም ዝብሎውን ቀጻሊና ንሰምዖ ካብቲ ንሱ ዝብሎን ዝምነዮን ንስማዓዮ اسمع زرسنا ማንም ሰብ ولا قح يبلو ጉዳይና አይኮነን ኦኬ ወድ መጽሐዶ ወድ ገለ አይሰርሕን ዳጉ ሓፋቱ ወዚ ኣብዚ ቃልስና እዚ ድበሃል አተሐሳስባ ኩሉን ይብሉ ጉሓፍ ዘለዎ ነገራት ሰብ እንታይ ኢሎም ገለ ነገር ዘገድሰኒ ስኻ እንታይ ትብላለህ ዘገድሰኒ ኣነ እንታይ ብላለሁ ዘገድሰኒ እጂ እቶም ካልኦ ሰባት በቲ ዝበልዎ ንዕኦም ዳኣትቃለሶ እምበር ንሶም ከምስ ዝበሉሲ ነዚ ክትጣበቀሉ ግን ኣይግባእን ኣብ ትሕቲ ዝኾነ እዋን ኣይግባእን ነውሪ እዚ ጌጋኻ ራም ነረካ ተፈታዊ ንዓኻ ብዝረ መጽኦም ክሃርሙኻ በቃ انا قدم حقوقي بقى انا حقوقي هاري من هارم كما كان دي لا يفتح عندي نو لازم ما تركنركا رانس غنركا ندحردعا تزاراريوم ندحردعا قبرنيا حقيفهم كال قبرنيا خصو يقود انتلو خوينهم قبرنيا خصص مجمرا ابغزا زولو طري قبرنيا ابغزا زولو زيطري بقى ابيلو نعانا خبال عنا زخيل نعانا انا صحنا جن فاتت علينا كالوت سقيلهم الله كمزي قاين فاتت كد بقى مسقرف كون كام مسرح يجي بقى انا من سقرف كنا يسرحني سوق دافيو 4 نتري لعد جيت اعمل لك ان جبلنيا عدي يبلون عودي يبلون ترديها لها بقى سيمبلي عدي يبلو عودي يبل جبلنيا لعل السبزي جبلنيا يلن نزخ اخ تطابقلو اي كالم بفلاي تانات كاسمعك واخا ازي نودو الف تاريخ ودو الف قدقم ايدلن زبلكا نحنا تاريخ ودو الفنا هندقم ندلي قوصل زي ينبرنالو كمرحنا مخا ايتحسبو ابو هذا جيجا كون مفصيم ازي ابي ريسيف مچو مشعاويا مشقط زغبرو ودو الفو ادلفو ادنا يخنا ابو الف داول زدرفو درفي نو ادنا با هنا اسو تشبرخ اسو شمرخ تاريخي تشبرخ تاريخ خلاص كنسمع لصنحنا ولا انت قتلوو ጉዳይና ይኮነን ማዕረ ሞትዩ ተመኒሉ ንሓደ ሰብ ሞት ኣይትመነልኒኻ ኣሽንኳይ ሞት ሕማቅ ክረክብ ንኽወድቕ
ኣይትሙነልኒኻ በዓል ዝግን ናይ ውልቁ ጽልእ ስለ ዘለዎ ሓውና ዘርእሰናይ ከዓ ኣብታ ተሕሞም ስለ ዝሃርሞም በቃ ዘርእሰናይ ክኽሰስ ጸገም ንኽረክብ ብሃንቀውታዮም ጽበይ ዘለዉ ንዝኹሉ ዘላዓሎ ዘሎ እዚ ዮናስ እዩ ዮናስ እውን ሃገርና ምስ ኣተወ ንመንግስትና ክውድስን ኣብ ሃገርና ዘሎ ከም ዝቕበሎን በዓል እዩ ቅድሚ ሕጂ ተዛሪቡ በዚ ጋጣሚ ኣነ ብመትከለይን ብሃገራዊነተይን ጸንዐ ዝነብር ሰበ ከም ማንም ኤርትራዊ ከዓ ሃገረይ ክትለምዓለይን ሃገረይ ክትነብረለይን ከምቶም ጀጋኑ ኤርትራውያን ኣሕዋተይ ከዓ ኣብ ጎኖም ኣብ ቅድሚ ሃገረይን ኣብ ቅድሚ መንግስተይን ኮይነ ይነብር ማለት በዚ ጋጣሚ ኣነ ብመትከለይን ብሃገራዊነተይን ጸንዐ ዝነብር ሰበ ከም ማንም ኤርትራዊ ከዓ ሃገረይ ክትለምዓለይን ሃገረይ ክትነብረለይን ከምቶም ጀጋኑ ኤርትራውያን ኣሕዋተይ ከዓ ኣብ ጎኖም ኣብ ቅድሚ ሃገረይን ኣብ ቅድሚ መንግስተይን ኮይነ ይነብር ማለት እዩ እቲ መትከልካ ደኣ ኣበይ ከይዱ መትከል ዝበሃል እኮ ኣብ ሓደ ክጸንዕን ከለኻ ኣብ መትከል ኣለኹ ትብል ኢኻ ናይ ሰብ እዚ ጸገም ግን እንተዘኪርናዮ ኣብቲ እዋን እቲ ኣብ ሃገርና ኮኮናት ክተክል የላ ገንዘብ ኣዋፁ እንዳበለ ጎስጓስ ክገብር ተዓዚብና ኢና ጠጠው ኣብሎ ስለተባህለ ንሳ ስለ ዘቆንዘወቶ ናብዞም እንዳሓንጀ መንጂ ከይድሎ ሕጂ እውን ኣብዚ እዋን እዚ ንጠበቓ ዝኸውን ንዘርእሰኒ ሓውና ማለት እዩ ንኽሲ ዝኸውን ገንዘብ ኣዋፅለይ ይብል ኣሎ በቃ ተሕማሙሲ ገንዘብ እዩ ገንዘብ እኮ ሰሪሕኻ ኢኻ ተምፆ እምበር ሃቡኒ ኣዋፅለይ ወይ ከምዚ ክሰርሐ እንዳበልካ ዝዋፃ ገንዘብ የለን بتنكحت مالت بتعبيت انت تكبر مش نعي لمن ايرترا وشمرو قاعد حرجي حنت تكبرنيها بتنكحت بتعبيت لمن ايرترا وسي حنت تكبرنيها من احنا عم يقدرنا خسيسنا نروح على الكها تصبح تبيتشن نبزحيه كم عم تذاكر يخيد بزح ناتهم ولا 100 شيء بصح ولا 10 مليون بصح ولا خندس بإثيوبيا 120 مليون بصح حنت قبلني كنت بالتوصي انا حنت قبل نعو صريفيته زخون بولكو بصدر بزخونه نجر قاله اذا حنتي نجي صريفيكم كنا نجري سنخا باروكا ايه باروكا هازو صزاتي قوم زي كونه اي كونه نزيلو قلت فقينا نرينا مستم بوليس كنا كمزانا يدسلت انسي ودي صفح اقراي الخسيسني مثلا واحد عبي اقرن لين كمان بوست اوفيس سددالنا طامنو اقرن عبيو 10 دقيقه حد الشبكه اقرن كفايبل من هبل اللي ندربيو ممكن بوست اوفيس شبكه نتايلنا دي اخنا نسرقنا دونغيو ادونغيو ترسيت لكن زيكا صرفي اذا حسبت غير باروك كاسنو يا زي كوين هجيب بزين فقيرنا نريا نحرم ملوك عيدانو لأن لا يدعنا سيدي يخلو لنا ናይ ብሓቂ ዘርእሰናይ ተባዕዩ ተባዓ ዘለዎ ሰብዩ ኣንበሳ እዩ ብተባዓት ይዛረብ ልኽበጥበጥ ኣይብልኒዩ በዓል መትከል እዩ ሃገራዊ እዩ ሃገርካ ምእታው ናብ ኢምባስኻ ምኻድ ነውሪ ይኮነን ገበና ኣይኮነን ኣብ ዝኾነ ሃገር እኮ ኢምባስ ኣሎ ኢምባስ ናይ ሃገርና ኣብ ዝኾነ ሃገር ኣሎ ኣብ ስዊዝ ኣሎ ኣብ ጀርመን ኣሎ ኣብ ሆላንድ ኣሎ ኢምባስ እንተዘየለ ቆንስል ኣሎ ቤት ጽሕፈት ክኸፈቱ እንከሎ ኣብታ ሃገር መንግስቲ እዩ ዘፍቅደሉ እምበር ቤት ጽሕፈቱ ብሕባ ኣይኮነን ዝኸፍት እቲ ቤት ጽሕፈት ሕጋዊ እዩ ደቂ ዜጋ ስለ ዘለዉ ንዕኦም ንኸገልግል በታ ሃገር ፍቓድ ተዋሂቡ ቤት ጽሕፈት ይኸፈተሉ እዩ ናኡ ስለ ዝኸድካ ሃገረይ ስለ ዝበልካ ገበና ኣይኮነን ብሓፂሩ እሰብ እዚ ገንዘብ ስለ ደለይ እንተዘይኮይኑ ካልእ ኣይኮነን ሓውና ዘርእሰናይ ጥራሕ ደይኮነ ናብ ሃገርና ዝኸደ ብዙሓት እዮም ከይዶም እንታይ ስለ ድሌ ደኣሞ ብፍሉይ ንዘርእሰናይ ዝኸስዎ ዘለዉ ሃገርኩም እተው ስለ ዝበለ እዩ ካልእ ኣይኮነን እዞም ኩሎም እንዳሓንጀ መንጂ ቃንዛ ኣለዎም ክብሉ እንከለኹ ወዲ ዓዶም ዝፈልጥዎ ሰብ እንተሃልዩ ኤርትራ ምስ ኣተወ ሃገሩ ምስ ከደ ስድራ ቤቱ ርኢ ምስ መፀ እዞም ኩሎም እንዳሓንጀ መንጂ ይቕንዘው እዮም ቅንኢ ስለ ዘለዎም ብቃንዛ ይፋሓሱ እዮም ፀገሞም ከዓ እዚ ዝኾን ዘሎ ገና ኣብዚኣ ኣብ ስደት ክትኣርጉ ኢኹም ሓውና ዘርእሰናይ እውን ኣጆኻ ንዓኻ ተንኪፎም ማለት ንኩሉ ኤርትራዊ ዜጋ ይትንክፍ እዮም ዘለዉ እሞ ስለዚ ኣጆኻ ኩሉ ኤርትራዊ ዜጋ ኣብ ጎንኻ እዩ ዘሎ ብናይ ሕጊ ይኹን ንናይ ሕጊ ገንዘብ ይኹን ብኩሉ መዳይ ኣብ ጎንኻ ኣለና ዳይሬክትሊ ናብ ፔቲሽንን ክስ መስሪትና
نزوريك عبزيز ما يتزلو سامون نقيل له نهاجر سويسرلاند نسباوي مسلات تتابق عب سويسرلاند زلات كالالا مساون ركب جيري بارلمنت ناي سويسرلاند ون نزي ጉዳይ ኤርትራውያን ጽቡቅ ሄሮ ክሬሎ ምክንያቱም በዚህ ዲክታቶራዊ ስርዓት በዲሉና ተዓሲርና ሰዋዊ መሰላትና ተጋሂሱ ኢልካ ቁባ ሀቲትካ بطليان بدبي بكايرو غيركا تتطويخا عد مئتاو عد اتيخا حسن سرعت غيركا بيتسب كاريخا خندتملس محاور نايز سرعت اندي مغابري نايز سرعت كوينكا اتوم بزي سرعت ابسقاي زركبو سبات نعوم اشقالال እንዳገበርካ ትሪትኒንግ እንዳገበርካ تقصل انت هونكا بهغ المصكاينا ስለዚህ ابتنايتي زماخركو تكال سواي مسلات كمتي ابدبدابيو زغلصلي اتو زرسناي ግርማይ اف هيمانيتي زبحال اسايلم ابلاي ገይሩ اف هيمانيتي ተዋሂቡ ይዝነብር اف هيمانيتي ማለት ድማ በጀካ ኤርትራ ናብ ኩሉ ሀገር ክትገይሽ ትኽእል ኢኻ እቲ ድገይሽ ሰብ ከሳዕቤናቱ እንታዩ እንተ ተባሂሉ ወረቀትካ ሃትምንጠል ወረቀትካ ተመንጢልካ ጉዳይ ኻተራዩ ናብቲ ዘለኻ ያዲ ትምለስ ናይ ፌደራል ገቨርንመንት ኦፍ ስዊዘርላንድ በሐሶት ብዘይ ጭብጢ አሳይለም ምህታት ብገበን ይህትት ስለዚህ ሐሲዩ አሳይለም ሃቲቱ እንደገና ህጅኻ ቀንድ መጋበሪ ናይዝ ስርዓት ኮይኑ ኣብ ኤርትራ እንዳዓተወ አጀንዳታት ናይ ስርዓት ህግደፍ እንዳተቀበለ እቶም ኣብ ጽላል ስደተኛ ኣብ ጽላል አሳይለም ወይ ኣብ አምብሬላ ኦፍ ሬፊጂ ስታተስ ዘለው ሰባት ንኦም ከተንቋሽሽ ጎዞሞ ሂስካ ከተፈራረ ከጥፋዕካ ይናበልካ እዚ ፈጽሞ ኣብ ህብረተሰብና ተቀባሊነት ይብሉን ድሮ ንመንግስቲ ስዊዘርላንድ ጠሪና ኢና ካብ ኤምባሲ ስዊዘርላንድ ኣብ ካናዳ ካዊና ጥርዓን ጀሚርናዮ እቲ ኤምባሲ ሰኒዱ ናብቲ ዝምልከቶ ኣካል ክንከይዱን ሓቢሩና ኣሎ ተንፎርሙታት መሊና ድማ ጎዞና ናብ ስዊዘርላንድ ይክኸውን ኣብዚ ሰማዕናይውን ደቂ ራሕላት ንዘርእሰናይ ክኸስስ ናብ ስዊስ ክኸይድዩ ናኡ ኸይዲ ኸኣ ተሳኢሉ ይኽመጽእ ካልእ ወላ ሓንቲ ዝገብሮ የለን ሃገረይ ዝበለ መንእሰይ ከይጠፍእ ናብ ሃገራውነትካ ምጻእ እቲ ጠፊኡ ዘሎ ናብ ሃገራውነቱ ንኽመጽእ ቀትሪ ምሸትን ከይደኸመ መንእሰያቱ ንኸይጠፍኡ ጎስጓስ ዝገብር ዘሎ ዘርእሰናይ ሓውናን ካልኦትን ኣለዉ እዮም ከምዚ ንዝገብር ሰብ ክትንኡደለካ እምበር ክኸሰስ ኣለዎ ናተ ወረቐት ከምዚዩ ኤርትራ ከኣቱ ኣይፍቀዶኒ መንኮም ኢልካ ኤርትራ ንኸኣቱ ዘፍቅደሉን ዘየፍቅደሉን ንስኻ ኣይኮንካን ሕጂ እውን ኣብ ጎኒ ዘርእሰናይ ሓውና ንኹን እዞም ሰባት እዚኦም ናትና ውድቀትን መንእሰያትና ክጠፍኡ ናቶም ድሌት ስለ ዝኾነ ነዞም ሰባት እዚኦም ክንምክቶም ኣለና ብዝከኣልና ዓቕሚ ኣብ ጎኒ ሕዋትናን ኣሓትናን ደው ንበል ሃገረይ ዝበለ ዝኽሰስ እንተኾይኑ ናበይ ሃገር ዳ ክንከይድ ናብ ኢትዮጵያ ናብ ሶማልያ ናበይ ሃገር ክንከይድ ሃገርናኮ ሃገርና እዩ ብጀካ ኤርትራ ካልእ ሃገር የብልናን እዞም ሰባት እዚኦም ግን ናይ ረብሓ ስለ ዝኾኑ ንኽሶ ክንከስሲና ናይ ኤር ቲኬት የድልየናዩ ገንዘብ ኣዋፅልና ከምዚኦም ክብሉ ነዚኣ ስለ ደልዩዋ ክንከስሲና ወረቐቱ ኣይፍቅድንዩ ከምዚኣ እንዳበሉ ገንዘብ እዮም ካብ መንእሰይ ክረኽቡ ደልዮም ዘለዉ ዘይትኽእልን ሳልሳይ ኣካል ጥራይ ክትመስል ሽሕሻ ፀጊዕኻ 500 ፀጊዕካ ተታለለ ዳኛ ኣብከይልና ኣድሕግ እኮ እዚ ማእስ እዚ ናይ ስግረዶ ብተከዘ ዘስግረካ ሌባ ብወድ ሸሪፈ ዘስግረካ ሌባ ከምድላይካ ገሊኦም ሰምሳሩ ሕሰራት ገሊኦም ሰምሳሩ ክቡራት ማለት እኮ ይኮነን እዚ ከጋውን ዝለበሰ ሕጋዊ ጋውን ዝለበሰ ዳኛ እኮ እንታይ ይፍራሕካ ንሕጊ ኣብ ሕጊ ክበፅሑ ይክእልን እዮም ቅድሚ ሕጊ ምብፃሕካ ኣፍካ ሕጊ ይብል ውሽጥኻ ጁባ ይብል እዩ ሰልቲ ሕጂ 35,000 ሓቲት ኣሎ 35 እዚ መንጎ ፀይ ከም በዓል መማጉዕ ቆራዕራዕ እናሸጣ ከይዋህልሎ ቆራዕራዕ ተሪፉ كم بعالفيفن وانشاشت أبيلنا يقولي امتعمنا يقولي امتعمن كي وهلو زتعمن يلن وديهن من يخطط عن هجي من تعيم أسل دخط وهلن كم قال لي أنا قال لي نخيد لنا أنا في قدف الدراشات كي نحن عندنا محضرات جنزب هذا ما إلى خيط أكب ريفو زقود دايجي من يا جنزب كتب من يحج خبي أخذ كتب تسلي إذا بدي زبرت حضرت بنت أورا جلنا قبرت تغيد بقبتها متصوعتان كسن قال لي لندن عبد الانجليز سفيرة قال لي مكسيكو خفيرة ولا وانجا عالم كتريا من يخكتات الوزب دايز يلا فنيتو نزي من غيرو هاجراوي كت قبلك فرع قبلك فنعنا قبلنا يا خما يزقطو كدو جمعنا قبلنا زي كان جمعنا خصص في الحيل يلا
بتنكحتي بتعبيد كمان بنقصنا بتعبيد أكيد زرسنا يمسي خبيت فرطة أو كتبل مو بقى وداي تودي له مالتي زينا نفلت زلنا حجي إذن هيا زلزلو ودي تفح أقرام الزي يمانا إنفو ميديا زبل ودي قولهم خدا مسؤول مسي أبزيك تكسس هاي مسألة بحنت ونشوف كل التعرف مقتلين أمريكا أمتشن زرسنا ينكخصص يخيد اللهو مرقني سعدات محكا انتهي دو قلب لمنا وبرعون سيدهم سوا خيدو أبزي الله سوى ذي بلن قرنع بندق ديقون ناسين أخيدو تاندا بوليس سائل مانم زي جونز بلو تراكتر اللواني استال اللواني لفقد شفل بلات غاردن كحسو زوع الحسا ودي أبتا نسوز صحيح تسمنا ولا عند بوليس أغاتا سائل خيدو زي أبزالا مكشر أساس الله مانم سيزبل عند بوليس زخونا سوا أخسالو خلي أبزي أتسائلو أخا خيدو حازنا كابل إدنا ما يتحاسبنا مسبلنا يا خبز يا فرتيتو أمريكي خير فنيتو تحنت عدل تقبرنا يا ذن تأقرأ الشعور خيبنا ودي صفح أقرأها بأمريكا مسئينا بسويج مسيحونا إلفي مبالالو بندق ديقو خسس البنوساتيو أصافيفو خيدو زي سلطس هجي سن زي بالله تاكلك مص أبزي خاخت نكح زلكا من إسي حنت خو قبرو أي كل يوم تنواقع خنوفرنا إلى مخدو شرون قيسون سعينا من مصر كنكسس كنكيدنا يبلو عندما بالالو بنم دقدقهم ستيم من اللسو حتى سقبريلن من إسيقن عبدي كيت الداناقر هاقراوي أنا جبتاين قبر وفرنا كايت قلت زوالي توادادي بكاخرتو أكاونتو بقى أزم سبات اليوم ناي جنزب يوم كمزي سمعنيو زرسني حاونا لعلي $30,000 جنزب مخصصي أواز أولي يبلالو ناي ربحا سلوزخوني حجوون دقاقيمي أبقوني زرسني حاونا كنكون علنا بزخوني بناي حقي يخون بجنزب يخون نزرسني حاونا تنكيفو مالت نخلو إيرتراو زيغا يتنكفو سلوزلو سقيلنا خنعزب يبلنان إذا سراح زي سروح مسلوزخوني نخصو كنكسسينا جنزب أواصلنا أب إثيوبيا كدنا لنا درون كنجزئنا جنزب أواصلنا بقى أنا شقتيم كاب جنزب من العلي كحاسبو أيكولني ناي ربحا سلوزخوني سلازي دكي رحلات نايلوم تحسنا أبزي أخلنا كم ناي قدمنا كنموصوكمينا بناي عرفت جيزي نقرب سامون تفيئكم أبزي كان الذي حد يزلكم سبات لايك نداغبركم شير نداغبركم نزي ناتكم ميديا زي يعبي ويهم أبي ودكم ملتعنا منيلكم أبسرحكم عبا أسالتي منيلكم زل ألماوي زخرن كبرن سماعتنا وترو عوتنا حفاش نحنان حدنتنان اتنا أمنو أطوار كابتات نتات أمور حدنتيو صنوع عردتات سلت حقيقنا زي رسعنا يو كنذكر تمالكوا زي رعدنا زي تنبركخنا زرايات بحلكو إنا تبراريلنا بيننا خنكيد رأسنا خيلنا قالسي كسب عوت زنبرج روحنا تمالكوا علاش زي بلنا مسمو قعت خلت خلاليتنا مسواتي بجهاجر إنا دقاقنا تمالكوا زي نبعنا زي قزمنا ህፃናት ክጥበሱ ከሐሩ ብናፓል በታንኪ خرገጹ ወላዲት ምስዕሸል በሐው አንዲዶም መንበሪና በማዕበል ከሳድድዎ ህዝብና ትማሉኳ ንፍጹም ሞት ዝፈረዱ ንሕና ኸይሞትና ንሳቶም ዝኸዱ ዝኹሉ ትልሚ ዓሎቕ ንጥፋኣትና እናፈከሩ ሓያላት ኢና ዝበሉና ግና علنا نحن حدنتنا إرترا سمايا مدرا بحرا قنشل تقبليو بدم زارا لومي دما سلام ناقوازمي عب مشقورا قور تيفي كنفر نتفكري حقوان دكسي وحرخرخ زتسرري مبر نحناسي حجونا لنا تاريخ كيدقم إنا فرحنا حلوف أيكن رسعن إناز نبري رزين نح كبور زخبري عشحات سنة تاريخ زتغمري قالو خلو مزقوب ببقري دقيم كن هلو إنان زنت إلت نحنان مدريلو البحرنان مسقاتات ورقين دادينان
ሕጅውን ንሕናን ሓድነትናን ኤርትራውያን መዋዕልና ዝኾስኮስናያ ብዕፅምቲ ደምና ኣብ ሓደ ደቂቕ ኣብ ልብና ሰፈሮም ይኹን ኩሎም ስዋዕትና